ساچے ماہانہ دیوان، سرحال زندگے شرپ، شرپدار مہراللہ مہر۔ پجار: مہراللہ مہر 978 ءَ ضلع آواران ءِ دمگ قاسم آباد ءَ ودی بوتگ۔ آئی ءِ آریپیں پس ءِ نام کریم داد انت و آئی ءِ پس و پیرک بنیاد ءَ جھلک ایران ءِ مردم انت و آ چہ ایران ءَ ماں پنجگور ءَ اتکگ و جاہمنند بوتگ انت۔ وہد و زمانگاں آئی ءِ پس و پیرک ہمک جوپاگ پہ رون ءَ آواران ءَ روآئی کرتگ۔ تاں آئی ءِ پیرک پس گوں پنجگور ءِ لہتیں مردماں ماں آواران ءَ گوس بخش بزنجو ءِ گوشگ ءِ ردا کہن و کاریز در آورتگ و دہکانکاری کرتگ۔ پمیشکا مہر ءِ ودی بوہگ ءِ ہند آواران زانگ بیت۔ مہر ءَ وتی بنداتی وانگ و زانگ آواران ءِ میتگ کہن زیلک ءَ و میٹرک چہ آواران ءِ میتگ نیابت ءَ دربرتگ۔ بلے آ میٹرک ءِ چکاس ءِ سوبمند بوہگ ءَ پد ایف اے داں بی اے ڈگری کالج چتکان پنجگور ءَ دربرتگ و آئی ءَ را بلوچی زبان ءِ وانگ و زانگ ءِ حب و واہگ ہما وہد ءَ بوت کہ آ ماں دربرجاہ ءَ پنچ تبک ءَ وانگ ءَ ات۔ آئی ءَ ہمک سہب گوں وتی ہمتبک الہی بخش ءِ پجی ءَ تلو ءِ سرا اوشتاتگ، گوں وشگٹی ءَ قومی ترانہ لپ ءِ ہاتی ءِ دعا ونتگ و آئی ءِ گوشگ ءِ ردا آہانی وانینوک دراہ مشکے ءِ ماسٹر بوتگ انت۔ آہاں ہمک روچ گڈی پیریڈ ءَ بلوچی زبان ءِ نامداریں ندکار واجہ استاد عبدالمجید گوادری ءِ راجی لچہ ما چکیں بلوچانی گوں وشگٹی ءَ وانینتگ۔ ہمے پیما آہانی بازیں ہمتبکانی دل ءَ بلوچی زبان ءِ وانگ و دربرگ ءِ حب ودی بوتگ کہ آہاں بلوچی زبان ءِ وڑ وڑیں تاک و ماہتاک دربرجاہ ءَ آورتگ، گوں یک دومی ءَ را پہ وانگ ءَ داتگ انت کہ ہمے کتابانی تہا ماہتاک اومان، سوگات، بلوچی و اردو زبان ءِ ہم بازیں تاک و ماہتاک پہ وانگ و دربرگ ءَ چہ یکے دومی ءَ دست کپتگ انت و مہر ءَ وتی بلوچی زبان ءِ نبیسگ چہ وڑ وڑیں سرحالانی رجانک و سرپدی ئیں سیاہگاں بنگیج کرتگ کہ آئی ءِ ہمے سیاہگ ماں کوہنیں ماہتاک سوگات بلوچی الس اسلام آباد ءَ چاپ بوتگ انت و آئی ءَ وتی زانت ءِ کساس ءَ لچہ ہم نبیستگ۔ آئی ءِ اولی لچہ ماں ستمبر 999 ءِ سوگات ءِ سرتاک ءَ چاپ بوتگ کہ آ لچہ ءِ اولی جتک چش انت: یقین مکن دل ءَ تو دیما بچار کہ چے بیت، گوں ہالی ئیں تو دست ءَ صبر ءَ بدار کہ چے بیت۔ مہر ءِ اولی آزمانک جنانی سور جون 999 ءِ ماہتاک بلوچی ءَ چاپ و شنگ بوتگ۔ ہمے پیما مہر ءِ لبزانکی سپر دیما جنزان ات کہ آئی ءَ را پہ تاکبند دراسکی ءِ دومی تاک کہ ایشی ءِ اولی تاک امام عاصم ءِ دست ءَ وش نویسی کرتگ ات، ایشی ءِ نکان پہ شر کنگ، رد و بند دیگ و وش نویسی ءَ دیگ بوتگ اتنت کہ مہر وش نویسی ءَ بلد انت و آئی ءِ دست نویسی ماں روتاک نوائے وطن، ماہتاک سوگات، تاکبند دراسکی آواران ءِ سیمی تاک کہ چاپار پریس ءَ چاپ بوتگ ءَ ہم چاپ بوتگ انت۔ تاکبند دراسکی ءِ اولی و دومی تاک فوٹو کاپی کنگ و شنگ کنگ بوتگ انت۔ چہ ہمے تاک و ماہتاکانی سکین ءَ مہر ءَ الکاپ ءِ نام ءَ تاکبندے ماں آواران ءَ سال 2008 ءَ چاپ کنگ بنگیج کرت کہ اے تاکبند مہر ءِ شونکاری ءَ تاں اگست 2012 ءَ بزاں داں شش تاک ءَ چاپ و شنگ بوت۔ بلے ششمی تاک ءِ چاپ بوگ ءَ پد دپ وش و دل یکیم پہ ہنپ تاکبند الکاپ بند کنائینت۔ بلے چہ تاکبند الکاپ ءِ چاپ بوگ ءَ ساری مہر ءَ بلوچی زبان ءِ ندکار واجہ مہر شمبے ءِ پجی ءَ ہزار بزی ءِ نام ءَ ماں مالار کولواہ سال 2003 ءَ تاکبندے ماں دو تاک ءَ چاپ و شنگ کنائینت کہ اے تاک ءَ مہر اعزازی شونکار بوتگ و اے تاک چہ مالی جاورھالانی سبب ءَ بند بوت۔ وہد گوں اشتاپیں گاماں دیما روان ات۔ مہر ماں انتظامیہ ڈیپارٹمنٹ ءَ گچین کنگ بوت کہ تاکبند الکاپ ءِ بند کنائینگ ءِ دوران ءَ آئی ءَ وتی نوکری ءِ بدلی ماں پنجگور ءَ کنائینت کہ ادا آئی ءِ لبزانکی جہداں گیشتر ردوم زرت، پرچا کہ اد ءِ لبزانکی چاگرد چہ اود ءِ لبزانکی چاگرد ءَ باز دیما اتنت۔ پمیشکا آئی ءَ بلوچی زبان ءِ جوانیں لچہ کار واجہ داد میرو ءِ گوشگ و سر و سوجانی ردا بزاں ہمائی ءِ شونکاری ءَ تاکبندے درہبات ءِ نام ءَ راہی نگور پنجگور ءَ سال 2013 ءَ چاپ و شنگ کرت کہ اے تاک ءِ کار ہم چو ہزار بزی ءِ کارانی وڑا مہر ءَ وت کرتگ اتنت۔ وہدے تاکبند درہبات ءِ دومی تاک پہ چاپ ءَ مہتل بوت، تہ آئی ءِ شونکار ءِ گوشگ ءِ ردا بلوچی زبان ءِ وش نیتکاں تاکبند درہبات بند کنائینت۔ چہ اے تاکبند ءَ ابید مہر ءَ تاکبند گوات کاٹاگری پنجگور کہ ایشی ءِ سرشونکار مہران بلوچ و شونکار مہر شمبے و کمک شونکار مہر و داد میرو اتنت۔ ایشی ءِ اولی تاک 2016 و دومی تاک مئی 2017 ءَ چاپ و شنگ بوتگ انت۔ اے دوئیں تاکانی نکان جم کنگ ءُ رد ءُ بند دیگ، گالجوڑ ءُ ایدگہ کار چو اے تاکبند درھبات ءِ وڑا مہر ءِ نزوریں کوپگان ات۔ ہمے پیما مہر ءِ لبزانکی کار برجاہ اتنت کہ آئی ءَ را جنوری 2013 ءَ ماہتاک گدروشیا ءِ شونکار ذاکر قادر ءَ پہ گدروشیا ءِ گالجوڑ ءُ شونگال ءِ نویسگ ءَ کڈن کرت ءُ آئی ءِ نام ماں گدروشیا ءِ شونکاری لڑ ءَ پہ کمک شونکاری ءَ دیما آورت کہ آئی ءَ تاں دسمبر 2018 ءَ ماہتاک گدروشیا ءِ درائیں کار چو تاکبند درھبات ءُ تاکبند گوات ءِ وڑا کرت ءُ شونکار ءَ را دات انت۔ بلے 6 سال ءَ پد ماہتاک گدروشیا چہ لبزانکی نکاناں نہ رسگ ءِ سبب ءَ یک رندے پدا ماں اردو زبان ءِ نکاناں چاپ بوگ ءَ بندات بوت۔ ہمے پیما جولائی 2017 ءَ مہر گوں بلوچی زبان ءِ ندکار واجہ دین جان تاہیر ءِ ہمشوری ءَ تاکبندے پنجگور ءِ نام ءَ چاپ ءُ شنگ کنائینت کہ ایشی ءِ چاپ ءِ گیشتری ہرچ ءُ درچ بلوچی زبان ءِ دوزواہ واجہ ارشاد خیال ءَ داتگ اتنت۔ ایشی ءِ اولی ءُ دومی تاک ءِ درائیں کار ہم مہر ءَ کرتگ انت کہ ایشی ءِ دومی تاک پہ چاپ ءَ را مہتل انت، بلے ایشی ءَ مہر وتی نام پہ کمک کار ءَ دیما آورتگ کہ ایشی ءِ مزن شونکار حفیظ سنجار ءُ شونکار شے مرید انت۔ چونائی ءَ مہر ءِ لبزانکی کردانی گپ وَ باز انت، بلے نوں ما آئی ءِ چاپ بوتگیں ءُ چاپ نہ بوتگیں کتابانی ناماں دیما کاریں کہ آئی ءِ آزمانکانی اولی کتاب مہر ءِ چیدگ سال 2019 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ ءُ شنگ کرتگ ءُ آئی ءِ دومی کتاب سرنوشتانی کتاب گیرانی منگیر، ادارہ علم و ادب پبلشر اینڈ بک سیلر کراچی ءَ سال 2022 ءَ چاپ ءُ شنگ کرتگ ءُ آئی ءِ سیمی کتاب ردانکانی کتاب بلوچی نویسگ ءِ رھبند ملا پازل اکیڈمی تربت کیچ ءِ شنگکاری ءَ چاپ بوتگ کہ سال 2022 ءَ شنگ بیت۔ آئی ءِ آزمانکانی کتاب ریدگ ہم زوت وانوکاں دست کپیت ءُ آئی ءِ چاپ نہ بوتگیں کتابانی نام چوش انت کہ چاپ ءَ را مہتل انت۔ اولی سنچ، ماں ایشی ءَ ہما ندکارانی سیاہگ ہوار انت کہ آہاں مہر ءِ لبزانکی تاک ءُ ماہتاکاں چاپ ءُ شنگ کنائینتگ انت۔ دومی چمشانک، ایشی ءِ درائیں سیاہگ چمشانک انت کہ مہر ءَ ندکارانی ساچشتانی چکا نویستگ انت۔ سیمی سمار، لچہ، چارمی نیادے گوں ندکاراں، گلگدارے، ءُ پنچمی بستار، ماں ایشی ءَ ہما سیاہگ ہوار انت کہ مہر ءَ ندکارانی کتابانی پیشگال نویستگ انت۔ ششمی نبشتانک کہ ایشی ءِ نام انگت لاڑامی ءُ ایشی ءِ سیاہگ اوردگ بزاں ہوار توارین انت۔ ءُ ہپتمی نگدانک، ایشی ءِ نام ہم لاڑامی ءُ ایشی ءِ درائیں سیاہگ نگد ءُ ایراد انت ءُ آئی ءِ گوشگ ءِ ردا آ وتی سرجمیں کتاب سپرنامگ ءُ رجانکانی سرا کار کنگا انت کہ بوت کنت ہمے زوتاں سرجم بہ بنت۔